аввало ассалому алайкум ва раҳматуллоҳи таоло ва баракоту ба кулли бинандагони шабакаи садои умед. хуб бародарои азиз, имрӯз мо дар шаҳри Панҷакен дар деҳаи мазори шариф қарор дорем ба зодгоҳи Лоиқ Шералӣ омада ҳастем. иншоалло алҳол баҳратон ба навор мегирем. ҳар яки инҳоро худтон боз тамошо бикунед. ин шахсияти бузургавор кӣ буд? шояд ки бисёриён нашиносанд ва иншоалло ки ин маълумотшам хоҳиштон бошад, як навори дигар карда мегузорем. ҳозир мо дохили ҳамин музеи Лоиқ Шералӣ медуроем ва ба навор мегирем. ҳар чизе ки боқӣ аз устоз мондагӣ ҳастай, худтон мебинед ки чизҳо аз устоз боқӣ мондагӣ ҳаст. устоз Лоиқ Шералӣ соли 1941 сол дар ана ҳамин ҷо таваллуд шудагӣ аст. соли 2000 аз олам чашм пӯшидагӣ аст. аллоҳ раҳмату мағфираташ гардонад. метавонед ба ҳазр тамошо кунед ва дар ҳаққи мо ҳам дуогӯ бошед. حبي من أول حياة وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه أمي ثم أمي. الو شعری عجم فردا مرا تو زنده خواهی داشت. الو شوری دلی دنیا مرا تو زنده خواهی داشت. اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش فيه. أعمل لها تمثال يلي طيبة قلبها فوق الخيال. أعمل لها تمثال اللي تعبت واللي تعبت واللي ربت واللي شالت حمل جبال. أعمل لها تمثال يلي طيبة قلبها فوق الخيال. أعمل لها تمثال اللي تعبت واللي ربت واللي سهرت واللي شالت حمل جبال. أمي ثم أمي لحد آخر يوم في عمري. حبي من أول حياته وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش فيه. ثم أمي لحد آخر يوم في عمري. حبي من أول حياته وهم همي اللي كتر خيرها داب خيرها في دمي وعايش بيه. خب عکسایی که در اینجا میبینید اویله استاد لایق شرلی است. این عکسی که در اینجا میبینید مادر استاد لایق شرلی هستند. الله رحمت و مغفرتشان گرداند. خب این حال آمدیم برادر جانو. انا اینجا либосҳои устоз Лоиқ Шералӣ ҳаст ва чандин чизҳое ки дар инҷо мебинед ҳамагӣ инҳо аз устоз Лоиқ Шералӣ ҳаст. шояд ки баъзеҳо надонанд устоз Лоиқ Шералӣ кӣ ҳаст ва дар интернет ҳам бизанед маълумотҳо дар бораашон ҳаст ва бихоҳем иншоалло маълумоти бештарро дар бораи ин шахсияти бузургавор баҳратон қисса хоҳем кард. ин чизое ки ҳозир дар инҷо дида истодаен ҳамаш аз устоз Лоиқ Шералӣ аст. дар ҳаққаш дуогӯ бошен. аллоҳ раҳмату мағфираташ гардонад. чӣ شخصیت بزرگوار است. واللي شالت حمل جبال. أمي ثم أمي لحد آخر يوم في عمري. حبي من أول حياته وهم همي اللي ای به همگی معلوم است هم اینجا عکس های استاد لایق شرالی هستند. الله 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 الله. هر چیزی که در اینجا ببینین همگیشون از استاد لایق شرالی هست. هر چی دارم در این جهان وطن است. وطن است و مادر جان نوتن است.
بدونید که وطن یک نعمت بی‌بها است برای هر یک ما و شما. وطن را دوست باید داشت. وطن یکی از شاخه های ایمان است. الصبح بدا من طلعته والليل دجا من وفراته الله الله الله. استاد لایق شیرالی در آن همینجا با ویا رسیدگی است، در همینجا کلان شدگی است. هر چیزی که در اینجا میبینید همگی اینها از استاد لایق شیرالی هست. این طبقه چوبیه که در این استاد خوراک میخوردن و هر چیزی که در اینجا میبینید خیلی در اینجا دیگ است از استاد لایق شیرالی موندگی هست. انه برفروکوی که واسه خود نکنیم این دوره پیش هم ای دوره پیش اومده است. خب اینجا دیدن جایی که با ویا رسیدگی است استاد. الله الله الله. انا این چیزی که شما دیدستین ایرا با نام صندلی میدونن. دوره‌های پیش مثال پیجگا و اواب نمیکردن، در تگ همین یک لخچه میگذاشتن و همگی جمع می اومدن در اینجا خوراک میخوردن، در اینجا میشیدن، پوچه‌هاشون در اون دراز میکردن، گرم میشدن. خیلی بعضی در این شهر پنجکین بعضی ها هستن همین خیل هسته که بعضی خانواده وجود دارد و در دیگر جای‌ها هم شاید که وجود داشته باشد، لیکن از اصطلاح امروزه بگیریم از ما در رفتگی هستند. لجودك منتهى شكري وتبجيلي ففضلك فاق وصفي فاق تصويري. موجزه های مثال استاد لایق شیرالی، صندوق، این دستشویک، این کوزچه، اینش خیلی چوینکای همون هر چیزی که خیلی میبینید بسیاری خیلی میدونین همشه. انا اینجا ده گوهرای استاد لایق شیرالی، گوهرای استاد لایق شیرالی. هر یکی ما و شما به همین چیز کلان شدگی هستیم، به همین گوهره. آرامشی کودکان است. انا اینش مثال خیلی چراغ است. هر چیزی که خیلی میبینید از استاد لایق شیرالی باقی ماندگی است. از همین سبب در اینجا گذاشتگی هستم تا اینکه برای ما و شما تاریخی بماند، یعنی که تماشا بکنیم و بدونیم این چیزا انشاءالله. رمضان المستبين جاء بالنور المبين مرحبا بالتائبين مرحبا بالعابدين في صلاة الخاشعين في رحاب الذاكرين. رمضان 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 القانتين رمضان المستبين جاء بالنور المبين مرحبا بالتائبين مرحبا بالعابدين. يا رمضان يا رمضان يا رمضان